کلے ویراں نوں، انہاں مڑ نہیں آوݨا۔ صغریٰ تکلے ویراں نوں، انہاں مڑ نہیں آوݨا۔ پچھے ڈولی نہ نیراں نوں، انہاں مڑ نہیں آوݨا۔ صغریٰ تکلے ویراں نوں، انہاں مڑ اے درد ہے، سمندر ہے، سمندر دا کنارہ نہیں ہوندا۔ میں پہلے درد نہیں چھیڑے، کیونکہ میں آپ درد والا بندہ ہاں۔ میں اپݨے ہتھاں نال اپݨی اماں دا جنازہ وی چاتے، اپݨے ہتھاں نال اپݨے بابے دا جنازہ وی چاتے۔ تے میں، دوست میرے نال محبت کریندے نے، ہجر میں شوق دا پڑھدا۔ تے او اڄ میں مضمون نہیں چھیڑیا، کیونکہ عرس ہے، تے میں چاہنا کہ فیض گھن گھنوں، کوئی اللہ دے ولیاں دی ڳل کر تے۔ میں آخری کلام مولا حسین دی بارگاہ وچ پیا پیش کرینداں۔ حضرات، میں مسافر ہاں، تہاݙی محبت کوں سلام پیش کرینداں۔ حضور قبلہ پیر سید رمضان شاہ سئیں دے جتنے مریدین اور جتنے آپ دے عقیدت مند تشریف فرما ہو، میں ہک ڳل پیا کرینداں، میں محفلاں اساں مر ویسوں والی تھیندیاں رہسن، لیکن اڄ جیڑھی روحانیت بݨی ہے تے جیویں تساں ٻیٹھے ہو، اگر میں گناہگار دیاں اکھاں نال ݙیکھو، ایویں لڳدے جیویں منگتے مدینے شریف ٻیٹھے ہوئے۔ اے ہوندن محفل دے آداب۔ ساݙا اے رواج نہیں بھئی اساں آپ ہی نچوں تے سامعین کوں نچواؤں، نہیں۔ ساݙا عقیدہ ہے، ساݙا ایمان ہے، ساݙا نبی زندہ ہے۔